ہچ ذات ہچ زریات نیست، ہچ ذات ہچ زریات نیست، مرگا کدو باندات نیست، مرگا کدو باندات نیست۔ پشکوان ءِ لبزانکی، چاگردی، سول سوسائٹی ءُ نودربرانی نیمگا چہ بلوچی راجی شاعر مبارک قاضی ءِ یاتا چراگ روکے ءُ ہاموشیں روانکے کشگ بیتگ۔ اے روانک ءِ تہا پشکوان ءِ سینئر لبزانتکار، شاعر، چاگردی راہشون ءُ لس مہلوک ءَ بہر زرتگ ات۔ اے روانک چہ ہائی اسکول ءِ دیما بندات بیت ءُ فشریز آفیس ءِ ہالا آسر بیت ءُ اودا نمیرانیں مبارک قاضی ءَ گیر آرگ بیت ءُ آئی ءِ عکسانی دیما چراگ روک کنگ ءُ پل شانگ بیت انت۔ اے درگت ءَ مبارک قاضی ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ عزیز پشکانی، عیسیٰ گل، جمیل بلوچ، بابا آدم ءُ عارف محمود ءَ تران کت، وہدے کہ یونس صمد ءَ ہدا مرزی طاہر پشکانی ءِ طرز کتگیں شعر داں اے زند ءِ گڈی ساعت ءَ شعر بجنت، آواز بکنت، گوں وش گٹی ءَ گوشت۔ ایشی ءَ چہ پد پشکان ءِ ورنائیں گشندہ نعمان ریاض ءَ ہم وش گٹی ءَ گوں واجہ ءِ پربند گوشت انت۔ اے روانک ءَ پشکان ءِ زالبولیں نودربر ہم ہوار بیتگ اتنت۔ شریف ابراہیم، گوادر سٹی نیوز، گوادر۔